ثريا معنيٰ ستارا چند جيڪي پاڻ ۾ گڏيل هوندا آهن، جن کي توهان اسان هن علائقي ۾ ڪتي چوندا آهيون، اهي چند ستارا پاڻ ۾ گڏيل هوندا آهن، ان کي به النجم چيو ويندو آهي. نجم جي معنيٰ حصا به آهي، نسم جي نجم جي معنيٰ جزا به آهي، حصا به آهي. جهڙي طريقي سان قرآن ڪريم جا پارا ۽ حصا ٿيندا آهن، انهن کي به النجم چيو ويندو آهي. هي سبزي جيڪا توهان اسان پوکيندا آهيون، وڻ ٿا پوکيون، سايون شيون پوکيون ٿا، سبزيون پوکيون ٿا، اهي گل ٻوٽا وڻ جيڪي زمين مان ٻاهر نڪرن ٿا، ساوا ساوا ٿي ڪري نڪرندا آهن، نظر ايندا آهن. ان سبز ۽ ساوڪ کي به عربي ۾ نجم چئبو آهي. نجم جو چار معنائون مون اوهان جي سامهون ذڪر ڪيو. پهرين نمبر تي ثريا ستارو، ان کي جيڪي چند ستارا گڏيل آهن، ڪتي، ان کي به النجم چئبو آهي. نجم جي معنيٰ ستارو به آهي، نجم جي معنيٰ ساوڪ سبز به آهي ۽ نظم نجم جي معنيٰ قرآن جا حصا ۽ پارا به آهي. اهي تمام جو تمام معنائون توهان اسان جي نبيء جي اندر موجود آهن. اوهان وڏي آواز سان سبحان الله چئو. مان ٽائيم ڏسي ڇڏيان وڌي نه وڃان ٽائيم ۾ پهرين کان ئي. عزيزو دوستو مسلمان ڀائرو! نجم بمعنيٰ ثريا جيڪڏهن وٺو اها معنيٰ توهان اسان جي نبيء ۾ سچي ڪيئن ٿي اچي؟ هن پوري آسمان جي مٿان جيڪي به توهان اسان کي ننڍا ننڍا جسم نظر اچن ٿا، تارا توهان اسان کي نظر ايندا آهن، هڪ هڪ توهان اسان کي الڳ نظر ٿو اچي، پر جيڪي تارا پاڻ ۾ گڏيل هوندا آهن، جن کي ڪتي چئون ٿا، ثريا عربي ۾ چئبو آهي، اهو ثريا، اها ڪتي، جيڪو چند ستارن جو مجموعو آ، اهو باقي تمام ستارن کان ممتاز ۽ الڳ نظر ايندو آ. ستارا ته سڀئي چمڪندڙ آهن، پر آسمان جي تمام تارن جي اندر اهو جيڪو تارن جو مجموعو آ، گڏيل جيڪي پاڻ ۾ تارا آهن، اهي وري سڀني ستارن کان الڳ نظر ايندا آهن، سڀني کان ممتاز نظر ايندا آهن، سڀنين کان جدا نظر ايندا آهن. الله توهان اسان جي نبيء کي النجم ڪيو، نجم فرمايو ۽ قسم کنيو، والنجم مون کي نجم ثريا، ان تارن جي مجموعي جو قسم آ. مراد ان مان مديني واري جي ذات. الله تعالي اهو فرمائڻ چاهي ٿو دنيا وارؤ! جيئن آسمان جي اندر جيترا به تارا موجود آهن، انهن تمام تارن جي اندر ثريا اهو تارن جو مجموعو جيڪو باقين ستارن کان الڳ نظر اچي ٿو. ايئن آسمان نبوت جي مٿان سوا لک جي لڳ ڀڳ چمڪندڙ نبين جا ستارا آهن. رسول الله موڪليا، نبي به الله دنيا ۾ موڪليا. ان آسمان نبوت ۽ رسالت جي مٿان چمڪندڙ تمام نبين ۾ مديني وارا توهان اسان کي ائين جدا مقام، مرتبي، رتبي، عظمت، شان ۾ ائين الڳ ۽ منفرد نظر اچن ٿا، جيئن آسمان تي ثريا ڪڍي باقي تمام ستارن کان الڳ نظر اچي ٿي، ائين شان، عظمت، مقام ۾ محمد ڪريم سڀني کان الڳ ممتاز نظر.